السلام عليكم. غادي نكملوا الحصص المراجعة الامتحان ديال الفان دو فورماسيون. الحصة ديال اليوم غادي نخصصوها الموديول ديال لا لوجيك كومبيناتوار. دونك راه قلت لكم المرة اللي فاتت عندكم غير 3 موديول. دونك عندكم اللوجيك كومبيناتوار اللي غنشوفوا اليوم، عندكم لي ماشين كورون التيرناتيف اللي كنا راجعنا في الحصة اللي فاتت، وعندكم l'utilisation de l'automate programmable. ديروا ليه توا واحد الحصة مقبلة إن شاء الله. Nous allons continuer aujourd'hui nos séances de préparation pour l'examen de fin de formation. Donc la séance d'aujourd'hui, nous allons la réserver à la logique combinatoire. La dernière fois, nous avons vu un exercice concernant les machines à courant alternatif. Donc nous allons voir aujourd'hui la logique combinatoire. Il nous restera un autre module que nous allons revoir aussi, c'est l'utilisation de l'automate programmable. Je vous avais déjà dit la dernière fois les modules que vous allez avoir sur l'examen. Vous pouvez les voir ici. Donc commençons. Donc aujourd'hui nous allons voir un exercice concernant la logique combinatoire. إذن أشنو عندنا في التمرين؟ L'entreprise dans laquelle vous effectuez un stage vous demande de résoudre un problème de câblage qui concerne un tableau électrique situé dans l'entrée avec 3 interrupteurs qui allument le bureau, le salon 1 et le salon 2. إذا هنايا أول حاجة كنشوفها هي أنه عندي 3 entrées هما les interrupteurs A, B و C، وعندي 3 fonctions logiques ou 3 sorties اللي هما le salon 1, le salon 2 ou le bureau. Donc هادشي اللي كاين دابا هنايا اللي ممكن نشوفو لحد الآن. Donc pour cet exercice nous remarquons déjà en lisant que l'introduction que nous avons 3 entrées. Donc notre système il dispose de 3 entrées, c'est les entrées A, B et C. Donc c'est ce qu'on va manipuler. Donc c'est des entrées logiques, bien sûr, c'est soit allumé soit éteint, donc nous allons voir ça après. Et puis nous avons 3 fonctions logiques que nous sommes en train d'étudier, ou 3 sorties si vous voulez. Donc nous avons le salon 1, le salon 2 et le bureau. Donc là aussi c'est des fonctions logiques, c'est-à-dire elles ont uniquement deux états, soit c'est allumé, soit c'est éteint, soit c'est 0, soit c'est 1. Donc on continue. Voici les constatations dans l'ordre. وهنايا كنسطر على هاد الكلمة ديال dans l'ordre لأنها مهمة بزاف في هاد التمرين. دونك هاد l'ordre مهم، تعني الترتيب ديال هاد العبارات اللي جاية دابا اللي غادي نقرا مهم. إلا ما تبعتوش الترتيب غادي يخرج لكم لا طابل فيغيتي غالطة. دونك إلا بغيتو تقولوا هاد dans l'ordre هي يعني لو بياج إلا بغينا نقولوا في هاد التمرين، ولا واحد النوع ديال الفخ. كلا مشيتي كتحاول يعني دير لا طابل فيغيتي بلا ما تتبع هاد الترتيب اللي عاطينهما، كيخرجوك دي ريزولطا ماشي هما هادوك، وكتلقى راسك ناقصين عندك لي دوني. دونك كنتبعو الترتيب. دونك انا فاش غادي نبغي ندير لا طابل فيغيتي هانتوما تشوفوا غنتبع الترتيب. دونك هاد التمرين كما شفنا دابا مطلوب مني انني نصايب لو كابلاج ديال هاد الانستالاسيون هادي اللي عندي هنايا. دونك فيها 3 انترربتور و3 ديال البيوت كيشعلوا فيهم. عندي البيت الاول هو لو صالون 1، لو صالون 2 و لو بيرو. كنتحكم فيهم بهاد 3 لي انترربتور، وهما قالوا لي ها كيفاش هاد لي انترربتور كيخدموا. ولكن اتونسيون بهاد الترتيب. هاد الترتيب شنو هو؟ Les 3 interrupteurs non actionnés, rien n'est allumé. Donc كنبداو في الاول الا كانوا كاملين طافين. دونك هنايا هما راه واحد القضيه مهمه غادي نشير ليها. حنايا راه كنهضروا على ان سيستيم اللي هو كومبيناتوار. واش تنقولوا على ان سيستيم كومبيناتوار؟ شنو الفرق بين ان سيستيم كومبيناتوار و ان سيستيم سيكونسيال؟ دونك ان سيستيم كومبيناتوار ما فيهش هاد لا نوسيون ديال لو طون، ما فيهش الا درت هاد لونطري قبل هادي. يعني
كومبيناتوار il combine يعني كيشد شي حوايج وكيخلطهم وكيعطي الريزولطا ديالهم، ما كيهموش ومفيهش لا نوسيون د الميموار ولا ديال الوقت، مكاينش هادشي هذا. غير هو هنايا باش نجاوب أنا نلقى لا طابل دو فيغيتي اللي هي يعني اللي كيخضع لها لو سيستيم، ما عطاوها ليا بهاد الترتيب هذا ان تكست، عطاوه بهاد الترتيب. ولكن ملي غنلقى لا طابل دو فيغيتي ونحطها انا بالترتيب اللي بغيت، تما صافي كاع اي حاله درتها راه غادي تخدم بهذيك الطريقه. يعني واحد لا كومبينيزون معينه ديال لي زونطري ا بي و سي كتعطيني دائما حاجه وحده في هذوك لي سورتي. يعني ماشي هذا ماشي ان سيستيم سيكونسي، هذا ان سيستيم كومبيناتوار. غير هما كيما قلت لكم ناضوا في هاد التمرين وعطاكم هذاك لو تكست مرتب بواحد الشكل في واحد لوردغ. الا ما تبعتيش في هذاك لوردغ في الاول ما غتفهموش، لانهم تيبقاو يهضروا بشي ضمائر تمايا لو سالون تيقول تذكر لك واش ان ولا دو. دونك هنا هذا هو المشكل، ولكن حنا غادي نتبعوا الترتيب ديالهم ونجاوبوا بالترتيب. دونك لي كونستاتاسيون اللي شنو هما؟ قالك لي 3 انترربتور نون اكسيوني طافين، ا طافي بي طافي سي طافي. اشنو كتعطيني؟ غيان ايت الومي، حتى حاجه ما شاعله، لا صالون الاول شاعل لا ثاني شاعل لا بيرو شاعل. اون اكسيونون لانترربتور ا، دونك حنا بدينا بهم نون اكسيوني يعني الحاله الاصليه ديالهم، دونك نبداو بهم زيرو كلشي طافي. الا مشيت من بعد شعلتي ا، الا شعلتي اشنو غادي يوقع؟ حتى حاجه ما غتشعل، يبقاو طافين. الصالون 1 طافي، الصالون 2 طافي والبيرو طافي. Après, en actionnant l'interrupteur B, le bureau s'allume ainsi que le salon 2. هنايا شنو قالنا في هاد العبارة؟ قالك en actionnant l'interrupteur B. يعني هاد الانترربتور B راه جا بعد ما en actionnant l'interrupteur A. هذاك الانترربتور A راه شعلتو راه نخليه شاعل، هو شعلتو ما دار والو، ما شعل لا الصالون الاول لا الثاني لا بيرو. غنجي من بعد وغنشعل الانترربتور B، وما تعنيش انني طفيت غنخليه، ما هضروش عليه غنخليه. يعني شنو في هاد الحاله شنو عندي شاعل و بي شاعل، يعني لي زاكسيون لي انترربتور بجوج اكسيوني. اش كتعطيني البيرو شاعل و لو صالون 2 شاعل. مزيان. دابا ندوز للعباره الرابعه. هنا شنو اللي عقلوا شكون اللي عندي هنايا خليناه شاعلين في لي انترربتور؟ عندي و بي. اش غندير في العباره الرابعه؟ شنو قالوا؟ اون اكسيون الانترربتور سي سو لو بيرو ريست الومي. غنخلي و بي كما خليتهم دابا في هاد الحاله هادي، يعني شاعل و بي شاعل. وغنزيد نطلع عاوتاني نشعل سي. ملي غنشعل سي شنو غادي يوقع؟ هذاك لو صالون 2 غيطفى، غيبقى شاعل غير لو بيرو. ما قالك سو لو بيرو ريست الومي، يعني ما طفاش من قبيله كان شاعل ودابا غيبقى شاعل ثاني. سو لو بيرو ريست الومي. اون اكسيونون دابا شنو ولا عندي دابا قبل ما ندوز للعباره الخامسه؟ شنو عندي دابا؟ عندي بثلاثه بهم شاعلين. شاعل، يعني مثلا نعطيه واحد، بي واحد و سي واحد. اشنو جاو قالك من بعد؟ اون اكسيونون لانترربتور بي لو صالون سيكلير مي لو بيرو سيتان. وانا عندي كلشي شاعل يقول لي اون اكسيونون، يعني هنا اون اكسيونون ما قدرت يعني شحال قدرت يعني طفي. هو كان شاعل اون اكسيون درت عليه واحد لاكسيون، يعني العكس غادي يولي طافي. دونك دابا شنو درنا؟ طفينا بي، يعني شنو ولا عندي؟ فيها واحد، بي زيرو و سي واحد. اشنو غادي يوقع؟ لو صالون سيكلير مي لو بيرو سيتان. هنا صالون حنا كنهضروا على لو صالون 2، اخر صالون درنا عليه هو لو صالون 2، حتى هذا راه هو لو صالون 2. نورمالمون كان خاصهم يحددوا، ولكن ما حدوش، راه كتعود على لو صالون 2. دونك شنو غادي يوقع؟ كنا خلينا البيرو شاعل، دابا غيتقلبوا لو صالون 2 غيشعل و لو بيرو غيطفى. من بعد en basculant l'interrupteur A et B, la lumière apparaît dans le bureau et le salon s'éteint. En basculant l'interrupteur A باش كتعني؟ يعني غنقلب ليهم الحالة ديالهم. كيفاش كان قبل؟ دابا كان شاعل، كان واحد و B كان زيرو، غنقلبهم. غادي نرد غادي نرد زيرو وغنرد بي واحد، سي غنخليها واحد كما بقات ما قبيله. اشنو غادي يوقع هنايا؟ لا lumière apparaît dans le bureau، البيرو غيشعل، والصالون
لقينا صالون راه لو صالون 2 مزال كنهضروا على لو ميم صالون لو صالون 2 سيتان. دابا شنو عندي في هاد الحالة هادي؟ عندي A فيها 0 B 1 و C 1 عطاتني البيرو بوحدو شاعل. من بعد on allume le salon 2 tout en actionnant l'interrupteur C. دونك هنايا غادي نمشي للانترربتور C كان فيه واحد اون لاكسيونون غتقلب غيولي زيرو. شنو غادي يوقع؟ on allume le salon 2 tout seul، يعني البيرو غيطفى وغيعاود يشعل ليا لو صالون 2 بوحدو يبقى شاعل. شنو عندي دابا في هاد الحالة هادي؟ عندي سي فيها 0 بي فيها 1 و A فيها 0. دابا شنو قالو؟ قالك en actionnant l'interrupteur B et C، ياك يعني غنقلب ليهم ليطا، يعني ليطا اللي كانوا فيه قبل غيتقلب. B كان 1 غيولي 0 C كان 0 غيولي 1. اشنو غيوقع هنا؟ le bureau est allumé غيشعل ليا البيرو ainsi que le salon 1. par contre le salon 2 s'éteint. دونك هادو هما يعني الحالات كاملين اللي كاينين هما. دابا حنا فاش كنا لي زيكزارسيس اللي كنا كنخدموهم قبل كتخدم لا طابل فيغيتي، يعني بالترتيب ديال الاعداد هكا بالبينير كتبدا تكتبهم هكا بالترتيب وكتشوف كل حاله شنو كتعطيك في لي سورتي. هنايا ما عطاوناش هداكشي ديريكتومون، ما تيقولكش الا كانت A 0 B 0 C 1 اش غتعطي. الا كانت هادي ما عطاوناش هكا، عطاونا بحال ان تكست وكل مره تيقولك اون اكسيونون لانترربتور فلان فلاني، يعني اون لاكسيونون يعني ما كتعنيش بها واش شعل ولا طفى، يعني يقدر يكون شاعل وطفى يقدر يكون طافي وشعل، يعني المهم تتقلب ليه ليطا. حنايا افترضنا في الاول ان لي زانتيربتور بثلاثه فيهم زيرو، ثلاثه طافين، وكان ممكن نفترضوا انهم بثلاثه شاعلين. راه ما غاديش يتغير هادشي هذا، يعني غادي يكون معطيه بالمقلوب وصافي، ولكن الريزولطا في النهايه راه يخرج هو. دونك حنايا افترضنا انهم كانوا طافين في الاول، وكل مره تيقول لك اون اكسيونو يعني كتغير ليطا ديالو، كان زيرو يولي واحد، كان واحد يولي زيرو. ولكن لو سيستيم راه سا ريست ان سيستيم اللي هو كومبيناتوار، ما كاين لا ميموار لا والو. Donc, pour résoudre cet exercice, il y a un mot très important dans l'énoncé, c'est le mot dans l'ordre. Donc, ils disent ici, voici les constatations dans l'ordre. Donc, ce n'est pas comme les exercices classiques que nous avons vus en classe. Donc, pour presque tous les exercices de logique combinatoire, on vous donne l'état des entrées, et à partir de l'état des entrées, vous voyez comment les sorties elles changent à partir de l'état des entrées. Et c'est ça la définition d'un système combinatoire. Donc un système combinatoire, donc il a pas il n'y a pas la notion du temps ou de mémoire ou l'ordre comme ils disent ici. Donc un système combinatoire, il combine des entrées, et pour chaque combinaison donnée de valeurs d'entrée, on a une seule et unique valeur pour les sorties, pour là où les sorties. Donc c'est ça la définition d'un système combinatoire. Lorsqu'ils vous disent dans l'ordre, on a peut-être un peu l'impression que c'est un système séquentiel. Donc une certaine combinaison, donc dans l'état T va me donner une certaine valeur pour les sorties. Après, dans l'état T plus 1, ça va me donner une autre combinaison, mais ce n'est pas le cas pour cet exercice. C'est un exercice de logique combinatoire. Le système est à 100% combinatoire. Donc c'est juste la manière dans laquelle ils exposent leur cahier de charge. Ils vous ont dit, voici les constatations dans l'ordre. Parce que déjà, au départ, on n'a pas spécifié l'état des interrupteurs. Est-ce que c'est 0 ou est-ce que c'est 1? Donc c'est à nous de choisir en résolvant l'exercice. Donc on peut choisir ce qu'on veut. On va choisir au départ 0, 0, 0. Mais on peut choisir l'inverse. Et ça va me donner
le même résultat par la suite. Donc, mais nous, on commence par 0, 0, 0. Déjà, la première phrase, elle dit les trois interrupteurs non actionnés. Donc, ça donne rien n'est allumé. Ça veut dire quoi les trois actionneurs non actionnés? Est-ce que ça veut dire qu'ils sont dans l'état 1 ou est-ce que ça veut dire est-ce qu'ils sont dans l'état 0? Je sais pas. On ne sait pas, mais on suppose. Donc, on suppose qu'ils ne sont pas actionnés. Ça veut dire, on va commencer par l'état 0. Et on continue. Donc, après, dans l'énoncé, on trouve en actionnant l'interrupteur A, rien n'est allumé. Donc, la première phrase, j'ai la valeur 0 pour A, pour B, pour C. Après, en actionnant l'interrupteur A, rien n'est allumé. Donc, j'actionne le A, c'est-à-dire j'inverse son état de 0 vers 1. Donc, j'ai 1 sur A, 0 sur B, 0 sur C. Ça me donne rien n'est allumé. Après, donc ça va dans l'ordre. En actionnant l'interrupteur B, donc je garde la valeur de A et de C, mais je change la valeur de B. Qu'est-ce qui va se passer dans ce cas? Le bureau s'allume ainsi que le salon 2. Donc si j'ai 1 sur A, 1 sur B et 0 sur C, alors là, qu'est-ce qui se passe? Le bureau s'allume et le salon 2 s'allume aussi. Après, en actionnant l'interrupteur C, seul le bureau reste allumé. Dans ce cas-là, j'ai 1 sur A, 1 sur B, 1 sur C, parce que je garde toujours ce que j'ai après, parce que je suis le cahier de charge, c'est comme un texte, je le suis au fur et à mesure. Donc, qu'est-ce qu'on a dans ce cas? Le bureau seul reste allumé. Donc, le salon 2 s'éteint et le bureau reste allumé. Après, qu'est-ce qu'ils vont dire? Donc là, sur la quatrième phrase ici, j'ai 1, 1, 1 sur les trois valeurs d'entrée A, B et C. Donc après, en actionnant l'interrupteur B, donc en l'actionnant, ça veut dire j'inverse son état. C'était sur la valeur 1, ça devient 0. Donc j'aurai dans ce cas 1 sur A, 0 sur B, 1 sur C. Qu'est-ce que ça va me donner? Le salon s'éclaire, mais le bureau s'éteint. Ils n'ont pas précisé quel salon, mais puisque le dernier salon sur lequel on a travaillé était le salon 2, alors ça reste le même salon, le salon 2. Donc le salon s'éclaire et le bureau s'éteint. C'est-à-dire le salon 2 va s'allumer et le bureau va s'éteindre. En basculant l'interrupteur A et B, la lumière apparaît dans le bureau et le salon, toujours le même salon, le salon 2, s'éteint. Donc en basculant les deux interrupteurs A et B, je leur change d'état. Donc A était 1, ça devient 0, et B était 0, ça devient 1. Et j'aurai dans ce cas 1, 0 sur A, 1 sur B et 1 sur C. Dans ce cas, le bureau s'allume, le salon 2 s'éteint. On allume le salon 2 tout seul en actionnant l'interrupteur C. Donc actionner l'interrupteur C, c'était sur 1, je l'actionne, ça devient 0. Dans ce cas, j'aurai A0, B1 et C0. Et dans ce cas, le salon 2 tout seul est allumé. Et la dernière phrase, en actionnant l'interrupteur B et C, c'est-à-dire en inversant l'état de B et de C, donc B c'était 1, ça devient 0, C c'était 0, ça devient 1, qu'est-ce qui va se passer? Le bureau et le salon 1 vont s'allumer. Voilà. Donc, ici, on a, donc, vous allez voir, je vais exposer par la suite la table de vérité. Donc, je vais avoir une table de vérité qui suit pas la succession des nombres en binaire. Donc, comme j'avais dit, donc, sur les exercices précédents, donc, comment est-ce qu'on obtenait la table de vérité? Ben, on traçait d'abord les valeurs des entrées dans l'ordre. Parce qu'après, lorsqu'on va générer les tables de Carnot, j'ai besoin de les générer dans l'ordre. Donc, l'ordre des nombres binaires. Donc, si par exemple ici c'est codé sur 3 bits, ça va être 0, 0, 0, 0, 0, 1, etc. Mais là, l'énoncé, il m'impose de trouver une table de vérité qui n'est pas dans l'ordre. Parce que je vais suivre un certain
un certain texte. Donc c'est un texte ici que j'ai, donc qui suit une certaine logique. Mais vers la fin, je vais obtenir une table de vérité. Bien sûr, elle n'est pas dans l'ordre. Je vais la mettre dans l'ordre après pour que pour avoir une certaine facilité pour générer les tables de Carnot. إذا شنو غندير دابا؟ غادي نتبع هاد لينونسي هذا اللي شفناه دابا، بقى غادي دقة دقة، كل جملة غادي نخرج ليها ندير ليها السطر ديالها في لاطابل دو فيغيتي ونتبع داك الترتيب. دونك بدينا بهم في الأول بثلاثة فيهم زيرو زيرو زيرو، قلنا حتى واحد فيهم ما أكسيوني كتعطيني زيرو في كلشي، في الصالون أن و دو و البيرو حتى واحد مشاعل. من بعد قالك اون أكسيون داك أ والاخرين ما تندير ليهم والو، عاوتاني تيبقى كلشي طافي. من بعد قالك اون اكسيون بي، اش غادي يوقع؟ غيشعل ليا الصالون دو والبيرو مزيان. نتبع عاوتاني شنو قالك من بعد اون اكسيون سي، اش كيوقع؟ تيطفى لو صالون دو وكيشعل لي بيرو. من بعد اون اكسيون بي، ها هو قلبناه كان واحد ولا زيرو، اش غادي يوقع؟ غيشعل الصالون دو ويطفى البيرو مزيان. نتبعو عاوتاني هداك لو تيكست اللي عندي في الكايت شارج. اون اكسيون دابا ا و بي، يعني ا غنردها كانت واحد غنردها زيرو، و بي كانت زيرو غنردها واحد. اش غادي يوقع؟ غيشعل البيرو بوحدو. ومن بعد اش غندير؟ اون اكسيونون سي، يعني كان زيرو ولا واحد، اش غيوقع؟ غيشعل الصالون دو بوحدو. وفي النهاية قالك اون اكسيونون بي مع و سي، يعني بي كان واحد ولا زيرو، سي كان زيرو ولا واحد، اش غادي يوقع؟ غادي يشعل الصالون ان هو والبيرو. دونك الا شفتو دابا هادي هي لا طابل دو فيغيتي، الا شفتوها راه ما مرتباش. دونك باش نبغي ندير دي طابل كانون نحتاج ليهم بالترتيب باش نحط داكشي دغيا دغيا بالترتيب. دونك غادي نرتبها، ها هي نتبع الترتيب ديال لي نومبر بينير هكا، ونحط كل حاجه نحطها في بلاصتها، كل ريزولطا نحطوه في بلاصتو. Donc ici j'ai obtenu, comme vous l'avez constaté, une table de vérité qui n'est pas vraiment dans l'ordre, donc en suivant l'énoncé. Après je vais l'ordonner dans l'ordre des nombres binaires pour que je puisse après générer les tables de Carnot facilement, donc en suivant uniquement la table de vérité case par case, je veux dire ligne par ligne. دونك هنايا من بعد ندوز لي طابل دو كارنو، نبقى نعمر كل فونكسيون بوحدها. دونك بالنسبه لي طابل كارنو راكم عارفين الترتيب ديالها، دونك كتمشي دونك نعمرهم انطلاقا من لا طابل ديال دو فيريتي. دونك سي تري فاسيل هاد العمليه هادي. كنقل لا طابل دو فيريتي بالنسبه لكل سورتي كندير ليها اون طابل دو كارنو، ومن بعد كنجبد لي غروبمون ديالي. دونك هنايا بالنسبه الاس ان عندي جروبمون واحد، بالنسبه لاس دو كنلقى جوج ديال لي جروبمون، وبالنسبه بالنسبه للبيرو حتى هو كنلقى جوج ديال لي جروبمون. بالنسبه لهاد لي جروبمون هادو كتذكير، يعني شنو قلنا عليهم؟ انهم كيخصني نشوف لي كاز اللي يكونوا ادجاسونت. شنو هي ادجاسونت؟ هي باش كدوز من كاز لكاز كيتغير اون سول فاريابل، خاص يكون لو نومبر العدد ديال دوك الاعداد اللي وسط الجروبمون اون بويسونس ديال دو، يعني يا اما جوج أس صفر اللي هي واحد، يا اما جوج أس واحد اللي هي جوج، يا اما ربعة، يا اما تمنية اتسيتيرا. فوالا، وكنحاول نجمع لو ماكسيموم بوسيبل، يعني لو جروبمون خص يكون ماكسيموم. يعني الا قديتي تجمع مثلا جوج، ما ديرش واحد واحد، دير جوج حسن ما دير واحد واحد. دونك فوالا، دونك هادو هما ممكن ترجعوا تشوفوا في الدرس، راه هادشي هذا راه درناه ما يكفي ديال التمارين، كذا غير كتذكير وصافي. ملي كنلقى لي غروبمون ديالي كنجبد لي فونكسيون دونك فاسيلمون. دونك كيفاش كندير نجبد هاد لي فونكسيون هادو؟ بحال دابا هاد الغروبمون الاول واحد اللي كاين في اس ان، كيفاش درت؟ لقيت هاد المعادله هادي ديال يعني ديال اس ان. كتشوف مثلا هنايا هاد الجروبمون هذا شنو فيه، شكون هما لي فاريابل اللي ما تغيروش. دونك هنايا راه فيه غير عدد واحد، يعني كلهم بثلاثه ما تغيروش. ا كانت زيرو دونك ندير لها ا بار، بي كانت زيرو ندير لها بي بار، و سي فيها واحد ندير لها سي.
ندوزو للثانية. دونك الثانية هنايا فيها دو جروبمون. الجروبمون الأول اللي فيه واحد، دونك اش غادي ندير؟ دونك غندير أ فيها واحد غندير لها أ، بي فيها زيرو غندير لها بي بار، و سي غنخليها سي فيها واحد. وبالنسبة لداك الجروبمون الثاني اللي فيه جوج أعداد كنشوف شكون هما اللي ما تغيروش. دونك بالنسبة لأ راه كانت زيرو ولات واحد، مغاديش نحسبها. بالنسبة لي ما تغيروش ندير بي و سي. بي فيها واحد غندير لها بي، و سي فيها زيرو غندير لها بي بار. كندير الجمع. دونك هنا كندير لي جروبمون ديال واحد. داكشي علاش كندير هاد العملية هادي. ممكن نخدمو بلي جروبمون ديال زيرو، غير هي طريقة أخرى. والأحسن مو هنايا، دونك هنايا من الأحسن هنايا ندير الوحدات قلال، دونك نخدم بالواحد باش يخرج لي داكشي قليل. بسامبليفيي ديجا كيخرج سامبليفيي. بالنسبة للبيرو لا ميم شوز. دونك هنايا لقيت جوج ديال لي جروبمون فيهم جوج لواحد. دونك الجروبمون هذا اللي الفوق عندي افير زيرو، وشكون اللي ما تغيرش تمايا بي تغيرات كانت زيرو ولات واحد ما نحسبهاش. سي كانت واحد فيها واحد ولات واحد. دونك غادي ندير ا بار في السي. والجروبمون الثاني زائد الجروبمون الثاني شنو فيه؟ دونك ا واحد، دونك غادي ندير ا. وهنايا عندي بي كانت واحد ولا بقات واحد غندير بي. سي راه كانت واحد ولات زيرو ما غاديش ندخلها في الجروبمون. دونك فوالا انا حصلت على لي ترو فونكسيون. دونك هذا هو اللي كان الهدف ديال التمرين. ابخي غادي ندير الكابلاج ديالي ديال كل فونكسيون باستعمال يعني لي اند و لي اور يعني سميتو لي بورت اي و لي بورت او و لانفيرسور هنا باش نلقى ديك البار. دونك فوالا هذا تمرين بسيط درناه كتذكير يعني لا لوجيك كومبيناتوار. دونك الصعوبة بالنسبة للوجيك كومبيناتوار هي انك تقرا الكايي شارج وتلقى لا طابل فيغيتي. اون فوا تلقى لا طابل فيغيتي الامور كتولي بسيطة، يعني داكشي كيتعاود كاع التمارين بحال بحال. Donc ici qu'est-ce qu'on a fait? Donc après avoir obtenu la table de vérité dans l'ordre, j'ai généré mes tables de Carnot. Après avoir obtenu mes tables de Carnot, donc il suffit de trouver les groupements. Je choisis ici de travailler avec les groupements de 1 parce que les 1 ils sont assez rares. Donc ça va me donner un nombre assez limité de groupements. Est-ce que c'est ce que je cherche? Moi je cherche à trouver les fonctions qui sont simplifiées. Et je vais donc trouver la valeur de chaque sortie, donc en trouvant en trouvant l'équation pour chacun des groupements. Donc on va faire la somme des groupements. Et donc il suffit de revoir le cours et les exercices qu'on a vus auparavant. Donc pour la logique combinatoire, les exercices ils sont vraiment ils se ressemblent beaucoup. Donc la difficulté sur les exercices de logique combinatoire, c'est de pouvoir trouver la table de vérité, de pouvoir comprendre un peu le cahier de charge et de pouvoir trouver une table de vérité. Donc, dès que vous avez trouvé la table de vérité, le reste, c'est la même chose qui se répète. Donc, on génère les tables de Carnot, on trouve les groupements, et après, on retrouve les équations. Après avoir trouvé les équations, il suffit de faire le câblage, donc avec les et, les ou, et les inverseurs, etc. Donc voilà pour aujourd'hui. Donc c'était un exercice classique de logique combinatoire. Nous allons essayer de voir par la suite le module qui reste, qui est l'automate programmable. Et s'il reste du temps, on pourrait revoir les autres modules, c'est-à-dire les machines à courant alternatif. Je veux dire d'autres exercices pour les machines à courant alternatif. Pourquoi pas la logique combinatoire aussi, faire un peu plus d'exercices.